إذا نستمروا من بعد ما شفنا لا ريزوليسيون ديال l'équation de deuxième degré بالنسبة لي نون كومبلكس نستمروا نهضروا على لا نوتاسيون اكسبونونسيال لا نوتاسيون اكسبونونسيال. إذا شفنا لا فورم الجبريك ديال نون كومبلكس إذا لا فورم الجبريك زد ايغال اكس بلس اي y لا فورم الجبريك كتكون لا بارتي ريال باينه لا بارتي ريال ولا بارتي ايماجينير اكس بلس اي y. وهضرنا كذلك على لا فورم تريغونوميتريك لا فورم تريغونوميتريك الشكل المثلثي. لا فورم تريغونوميتريك خاصني لو موديول خاصني لارغومون. الوغ لا فورم تريغونوميتريك سي لو موديول اذا كانت عندي زد ايغال اكس بلس اي y هذه لا فورم الجبريك كاينه لا فورم تريغونوميتريك trigonométrique. إذا لا فورم تريغونوميتريك شنو خاصني؟ خاصني الموديول ديال زد وخاصني لارغومون دو زد. إذا لارغومون دو زد نحطو مثلا هو تيتا و لو موديول دو زد نحطو مثلا هو ار. إذا شنو هي لا فورم تريغونوميتريك؟ زد إيغال كوا؟ Sur le module est R fois cosinus de l'argument, cosinus de θ, plus I sinus de l'argument, les voix. Il y a la forme trigonométrique. On va la notation ou la forme, la notation exponentielle ou la forme exponentielle. La forme exponentielle. La forme exponentielle de Z. Ça y est, الشيء خاصني لو موديول وخاصني لارغومون بحال تريغونوميتريك. اذا لو موديول نحطو هو بوتيت ار والارغومون نحطو هو تيتا موديلو دو بي شفنا في الفيديو السابقه كيفاش نحسبوا لارغومون كيفاش نحسبوا لو موديول. هادشي علاش هذيك الشيء راه اونشيني خاصك تشوف لي فيديو اللي قبل. اذا عندي لو موديول خاصك شنو خاصك l'argument. إذا شنو هو زد؟ إذا زد إيغال كوا؟ سي لو موديول ار فوا اكسبونونسيال اي تيتا. إذا سي لا فورم اكسبونونسيال. كي كتكتب بهذه الطريقه هذه لو موديول فوا اكسبونونسيال ديال اي تيتا. اوكي. اذا فوالا اذا هادو هما لي تخوا فورم اللي عندنا. اذا مثلا كمثال اذا كانت عندي زاد عندها لو موديول ديالها كتساوي جوج وعندها لارغومون ديالها دو نون كومبلكس كيساوي بي على 3. اذا زاد شحال كتساوي؟ زاد الموديول هو 2 اكسبونونسيال اي مضروبه في بي على 3. كمثال هذا اكزومبل. اذا كانت عندي زاد عندنا لو موديول كيساوي جوج وعندها لارغومون حسبتو لقيتو بي على 3. اذا غادي تكون عندي زاد كتساوي لو موديول 2 فوا اكسبونونسيال اي لارغومون اللي هو بي على 3. تنساه ماشي شي حاجه كثيره. اذا 3 فورم ا سافوار. فورم الجبريك كتكون لا بارتي ريال زائد لا بارتي ايماجينير مضروبه في فورم تريغونوميتريك خاصني لو موديول وخاصني لارغومون. الوغ زد ايغال لو موديول فوا كوسينوس دو لارغومون زائد اي سينوس ديال لارغومون. لا فورم اكسبونونسيال كتكتب على هذا الشكل لو موديول فوا اكسبونونسيال اي لارغومون. اوكي. اذا ا سافوار. فوالا سيتي ان كور. شوفوا ليكزارسيس. Alors l'exercice, donnez la forme exponentielle des nombres complexes suivants. Il donne le premier nombre. Il donne z égale 2 plus 2. باش ندير la forme exponentielle خاصني le module خاصني l'argument. إذا هذه أول شيء. اوكي خاصني le module l'argument. نحسبوا le module. ندير le module de z نسميه هو petit r. ديما نسميو le module نسميوه petit r. كانت سميتها z1 نسميه r1. اوكي ديما ندير لا نوتاسيون باش ما تبقاش تكتب كل ساعه الموديول. فوق ما نحتاج الموديول دو زد نعيط ليه بالموديول كامل جوج شرطات زد. اوكي اذا الموديول دو زد ايغال كوا
racine de la partie réelle c'est 2 à la puissance 2, plus la partie imaginaire c'est 2 à la puissance 2. Alors c'est racine de 4 plus 4 qui est égal à racine de 8, qui est égal à 2 racine de. Voilà. Concernant l'argument, on a besoin de sinus θ et cosinus θ. Dans θ ou l'argument par exemple. Le sinus de θ égale y sur r. Y égale à 2 sur r qui est égal à 2 racine 2. اختزل 2 مع 2 إذا نبقى لي 1 sur racine 2. ضرب في المرافق racine 2 sur 2. Cosinus θ. Par définition, c'est x sur r. C'est quoi x? C'est la partie réelle. La partie réelle, c'est 2. 2 sur r, c'est 2 racine 2. اختزل بجوج داني واحد على racine بجوج. نضرب في المرافق c'est racine 2 sur 2. إذا شكون هو اللي عنده السينوس تاتا كتساوي راسين 2 سور 2 وشكون هي تاتا اللي عندها السينوس كتساوي راسين 2 سور 2 وكوسينوس كتساوي راسين 2 سور 2 في لا طابل تريغونوميتريك عندي بي سور 4 الوغ تاتا تقايس بي سور 4 موديلو دو بي كوم سا شنو درنا حسبنا لو موديل وحسبنا لارغيومون إذا شكون هو زاد انسي زاد ايغال ا كوا لو موديل شكون هو لو موديل هو 2 راسين 2 exponentielle i pi sur 4. C'est ça la forme exponentielle. Ok. Je vous l'exemple 2. Dans l'exemple 2, z égale 1 moins i racine 3. La partie réelle c'est 1, la partie imaginaire c'est moins racine 3. Moins racine 3. Alors, le module de z, par définition c'est racine, la partie réelle 1 à la puissance 2, plus la partie imaginaire c'est moins racine 3. Alors, moins racine 3 à la puissance 2. Moins racine 3 entre parenthèses. Égale. Racine 1 à la puissance 2 c'est 1, plus moins racine 3 à la puissance 2, moins au carré c'est plus, racine 3 à la puissance 2 c'est 3. Alors, c'est racine de 4 qui est égal à 2. Sinus de θ, c'est y sur r. Y, c'est moins racine 3 sur r qui est égal à 2. Voilà. Cosinus θ égale. Par définition, c'est x sur r. X, c'est quoi? C'est 1. 1 sur 2. R, c'est quoi? R, c'est 2. X, c'est 1. Voilà. إذا شكون هي θ tel que sinus θ بلا ما نشوف الموان نسى الموان sinus θ égale racine 3 sur 2 cosinus θ égale 1 demi شكون اللي عندها sinus في لا طابل كتساوي racine 3 sur 2 cosinus كتساوي 1 demi هي بي sur 3 نعقلوا على بي sur 3 نعقلوا على بي sur 3 شكون اللي عندها إذا كانت عندي sinus نيجاتيف cosinus بوزيتيف إذا اش كنديرو ناقص بي sur 3 بي sur 3 اللي عقلت عليها كندير لها ناقص إذا ناقص بي sur 3 alors θ تقايس ناقص بي sur 3 إذا نحاولوا ترجعوا لي فيديو اللي فاتوا إذا كانت السينوس نيجاتيف كوسينوس بوزيتيف كناخذوا ناقص داكشي إذا كانت السينوس بوزيتيف كوسينوس نيجاتيف كناخذوا بي ناقص داكشي اللي عقلنا عليه إذا كانوا بجوجهم نيجاتيف كناخذوا بي زائد داكشي اللي عقلنا عليه هادشي شفنا في الفيديو اللي فاتوا إذا هكا شنو لقينا لو موديل ولقينا لارغيومون إذا شنو هي لا فورم تريغونوميتريك ainsi quoi ainsi z égale le module c'est 2 exponentielle i moins pi sur 3 بغيت نكتبها بطريقة أخرى ضرب تبادلي i مضروبة في ناقص pi sur 3 إذا كتساوي شحال 2 exponentielle ناقص i pi sur 3 ممكن هكا اي مضروبه في ناقص بي سور 3 هي ناقص بي سور 3 هي ناقص اي بي سور 3 ممكن نكتبها بالطريقه هذه متفقين اذا فوالا سي لا فورم اكسبونونسيال dernier exemple 3 z égale moins racine 2 plus racine 2 i toujours le module égale racine. La partie réelle c'est moins racine 2. Donc moins racine 2 entre parenthèses au carré.
plus la partie imaginaire c'est racine 2. Donc racine 2 au carré. Et qui compte chez Hajj Saliba qui est entre parenthèses. Donc moins racine 2 c'est racine, moins au carré c'est plus, racine 2 à la puissance 2 c'est 2. Plus racine 2 à la puissance 2 c'est 2. Alors c'est racine de 4, et racine de 4 c'est 2. Sinus de θ, c'est y sur 1. Y, la partie imaginaire, c'est racine 2. Donc racine 2 sur r, ce qui est égal à 2. Cosinus θ qui est égal à x sur r. X c'est quoi? C'est la partie imaginaire. C'est moins racine 2. Moins racine 2 sur r qui est égal à 2. θ, tu as sinus égale racine 2 sur 2, cosinus égale racine 2 sur 2. C'est pi sur 4. Pi sur 4, on a le R. Sinus positif, cosinus négatif. Alors, pi moins pi sur 4. C'est pi moins pi sur 4. Modulo de pi. Donc, pi moins pi sur 4, c'est 3 pi sur 4 modulo de pi. Donc, voilà l'argument. Ainsi, z égale. Le nombre complexe z égale. Le module, c'est 2 exponentielle pi fois l'argument, c'est 3 pi sur 4. 2 fois exponentielle de i 3 pi sur 4. Ok. Et donc voilà, c'est la notation exponentielle ou la forme exponentielle de z. Dima باش تلقى la forme exponentielle, خاصك le module, l'argument, toujours. Ok. Donc voilà, prochain vidéo, Inch'Allah.